اڄ اساں سارے کٹھے تھئے ہیں۔ فہد بھٹی صاحب ساݙے ڈسٹرکٹ دے انفارمیشن سیکرٹری ہن۔ بہت اچھا جیالا ہا، بہت مخلص، بہت پیارا، اچھے کردار والا انسان ہا۔ ہک جیڑھا ٹائم اوندے نال گزرے، او ساری زندگی اساں وی یاد رکھیسوں، اور ساݙی پیپلز پارٹی جیڑھی ہے، او وی اوں جیالے کوں انشاءاللہ یاد رکھیسی۔ اللہ تعالیٰ کنے دعا کریندے ہیں جو اللہ تعالیٰ انہیں کوں غریق رحمت کرے، انہیں کوں جنت جا ݙیوے۔ مہربانی سئیں۔ کامریڈ فہد بھٹی واسطے اڄ سارے گݙ تھئے ٻیٹھے ہیں، سارے اپݨا راجن پور توں، تونسہ شریف توں، ضلع ڈیرہ توں ٻہوں سارے ساݙے دوست آئے ٻیٹھن۔ کامریڈ فہد واسطے ہݨ تک جیڑھی وی گفتگو کیتی ڳئی ہے، میں اپݨی ڳالھ کوں مختصر کریندے ہوئے انہاں دے واسطے بشیر غمخوار ہک دفعہ آکھیا، وݙی تانگھ رکھیم تیݙی عزرائیلا، ٻیٹھا تانگھ لہا اتوں توں آ ڳئیں۔ ساری عمراں روندیں گزری ہے، ملے سکھ دا ساہ اتوں توں آ ڳئیں۔ اڄ قاصد یار منا کے آئے، ودا ٻاہندا ہا اتوں توں آ ڳئیں۔ میں ایندے کول اڳوں نہیں آ سڳدا، ٻہوں نوجوان ہئی۔ اللہ اوکوں اپݨے حفظ امان وچ رکھے۔ والسلام۔ میں فہد بھٹی بھرا ہئی ساݙا، ہک اچھا ٹائم گزرے ڈی جی خان اچ۔ فہد بھٹی صاحب کولوں اوواں اساں ٻہوں پیار کرݨ والا، محبت کرݨ والا اور فون تے رابطہ رکھݨ والا جیالا ہئی۔ اے اوندی عمر نہ ہئی، لیکن مالک دی رضا نال راضی ہیں۔ اللہ پاک اوندی اڳلی منزل آسان کرے۔ میں شبلی صاحب دا وی شکریہ ادا کرݨا کہ انہیں دی یاد دے وچ اے ݙیہاڑ رکھے جو اساں اتھاں کٹھے تھئے ہیں۔ میں خراج تحسین پیش کرݨا شبلی صاحب کوں وی تے انہیں فہد بھائی واسطے خصوصی دعا ہے۔ میں تونسے شریف چوں سپیشل آیا ہاں، ݙکھ ڳئے جیڑھے ویلے خبر ملی ہے فہد بھائی دی۔ کہیں جیالے دی وی خبر ٻہوں وݙا ہک صدمہ ہوندے اور نوجوان جیالے دی خبر ملݨ ٻہوں اوکھا ہوندے پیپلز پارٹی دے ورکر واسطے، جیالے واسطے۔ السلام۔ میں سارے دوستیں کنے، خاص کر شبلی صاحب کنے، انہیں دے وارثان کنے میں افسوس کرینداں، تعزیت کرینداں کہ بھٹی صاحب ہک ساݙا ٻہوں وݙا ورکر ہا، ٻہوں وݙا پاکستان پیپلز پارٹی دا جیالا ہا، عہدیدار ہا اور ساݙا رہنما ہا، او ساݙے وچوں وچھڑ ڳئے، او ساکوں وݙا ارمان تھئے۔ میں کوشش کیتی ہے کہ اوندے نماز جنازے دے شامل تھیووں، نہیں سے تھی سڳے، لیکن میں خراج تحسین پیش کرینداں شبلی صاحب کوں کہ انہیں ہک ورکر دی قرآن خوانی رکھ تے، انہیں تعزیتی ریفرنس رکھ تے بڑی کم کیتے نے۔ اللہ تعالیٰ انہاں کوں مزید ہمت ݙیوے۔ اور اے میں ہوں ݙیہدا ہمی کہ بھٹی صاحب دی محبت ہک عام ورکر نال، ساݙے نال اور شبلی صاحب نال اور انہیں دوستیں نال بݨی ہئی۔ اور اوندے وچ بڑے کوالٹیاں ہن۔ میں جیڑھے ویلے فوتگی تھئی ہے، جیڑھا بندہ تعزیت کریندا ہا فیس بک تے، اوندا لیندا، میں اوکوں شیئر کر چھوڑیندا۔ میرے ہک دوست آکھے، یار توں تے ݙاہویں شیئر کریندا پئیں۔ یار میں آکھے ہک افسوس دی وجہ کنے میکوں پتہ نہیں لڳدا پیا۔ میکوں جیڑھا نا اوندی محبت اچ، اوندی محنت اچ، اوندے جیڑھا نا شہید بھٹو دے منشور تے، بی بی شہید دے منشور دے پیچھے ہوں کم کیتے۔ او اتنا قابل آدمی ہا، اتنا اچھا آدمی ہا کہ جیندے ویلے وی ہک ملاقات جو تھی ونڄے ہا، ایویں لڳدا کہ ساݙا ٻہوں ݙیہاڑے دا جیڑھا نا تے سونہہ ہے۔ بہرحال میں اوندے طرفوں جیڑھا نا اے شبلی صاحب دا شکریہ ادا کرینداں اور اے تہاکوں ارمان کرینداں، تہاݙے تعزیت کرینداں۔ اللہ تعالیٰ ہونکوں غریق رحمت کرے، اوندے لواحقین کوں اللہ تعالیٰ صبر ݙیوے، اللہ تعالیٰ اساں پیپلز پارٹی والے کوں حوصلہ ݙیوے۔ اور اے ڳالھ ہی ہوندے نال ہی ݙینہہ دے اتے ہے کہ بھئی ساکوں وی بھٹی صاحب آلی کار بھٹو صاحب دے منشور تے عمل کرݨی توفیق عطا کرے اور اساں کوشش کروں کہ زرداری صاحب، مرد حر صاحب اور بلاول بھٹو چیئرمین صاحب دے نال اساں وی اے آکھوں کہ بھئی تعزیت کرن، اتھاں آوݨ دی کوشش کرن۔ تے میں ہک دفعہ ولا سارے دا شکریہ ادا کرینداں، خاص کر شبلی صاحب دا کہ انہیں اے پروگرام رکھ تے تساں سارے دوستوں کوں ملݨ دا موقع ہی ݙتے نے تے اے تے ہک ٻئے دا اے جیڑھا ارمان ہا ونڈݨ دا وی موقع ݙتے نے۔ بڑی مہربانی، بڑا شکریہ۔ کہ سارے دوست وی اتھے تشریف فرما نے، راجن پور توں مرزا طارق صاحب تشریف لے آئے نے، سارے دوست اتھے نے اس ویلے دعائیہ تقریب کر رہے ہیں۔ تے تسی تعزیت کرݨا چاہندے سی دوستاں نوں فہد بھٹی دی۔ میں جی فہد بھٹی صاحب دا بڑا افسوس ہے، بلاول صاحب the message ہے، جوں ہی اس علاقے بلاول صاحب جائے انشاءاللہ ضرور چکر لاؤں گے۔ تے بڑا ہی افسوس ہے، اللہ تعالیٰ انہاں جنت نصیب کرے جی۔ بے شک۔ فہد صاحب دا تے یقیناً میں پارٹی the worker ہے، شہردار ہے، بڑا پیارا دوست ہے۔ میں دعویٰ کرنا کہ میرا بھائی ہے، میرا بھائی فوت ہے۔ دعا کریسو اللہ تعالیٰ اوندے درجات بلند کرے۔ جو کجھ او پیپلز پارٹی واسطے سوچیندا ہئی، میں دعوے نال آہدا، اوندی ڳالھ بات شروع ہی پیپلز پارٹی کنے تھیندی ہئی، ختم ہی پیپلز پارٹی تے تھیندی ہئی۔ اپݨے عزیز و اقارب نال وی الجھ ویندا ہئی، ساݙے نال ہی الجھ ویندا ہئی۔ اساں مذاق کریندے ہاسے کئی ویلے، میرا بھائی ٻیٹھے فضل حسین فضلی، اے آہدا ہئی، کیا کرݨا پئے زرداری صاحب اتھاں ٻیٹھے، آوے ورکرز دی ڳالھ سݨے، ساکوں تے ٹائم ݙیوے، الجھ ویندا ہئی۔ آہدے اوکوں ٻیا کوئی کم نہیں رہ ڳیا۔ پاکستان دا صدر ہے، پالیسیز ہن، یہ روز مطلب ہے، یہ ایک سلسلہ ہئی۔ فہد بھٹی پارٹی دے خلاف یا پارٹی دے قیادت دے خلاف ہک لفظ ہی برداشت نہ کریندا ہئی۔ ملک سراج کوں آہدے، یار، کہیں ݙیہاڑے میکوں لڳدی پکا جیالہ ہے، کہیں ݙیہاڑے لڳدی توں ساݙا بدترین مخالف ہیں۔ تیݙی پوسٹ ݙیہدے ہیں، لڳدے توں پکا جیالہ ہیں، جیڑھے ساݙے نال الویندی ساکوں توں مخالف لڳدی۔ اے حالانکہ صرف لیٹسٹ جیڑھی ڳالھ ہو ڳئی، او ایݙے اوݙے سوشل میڈیا دے تھرو فون کر کے کرنٹ جیڑھی وی صورتحال ہووے، پتہ رکھیندا ہئی۔ ساݙا بہت بڑا نقصان تھئے ضلع ڈیرہ غازی خان دا، میرا ذاتی طور تے بہت بڑا نقصان تھی ڳئے۔ فہد بھٹی دا اے خلا، اے پارٹی وچ وی تے میری ذات دے وچ وی اے خلا کݙہیں پورا نہ تھیسی۔ او نہ صرف دوست ہئی، میرا بھائی ہئی۔ میری ڳالھ شاید انہاں عزیز و اقارب کوں بری لڳے، بڑا مشکل ہوندے۔ جیویں کہیں شخص واسطے عقیدہ چھوڑݨا مشکل ہوندے، ایویں ہر شخص واسطے اپݨا نظریہ چھوڑݨ وی بڑا مشکل ہوندے۔ او انہیں نظریات وچوں، اپݨے خاندانی نظریات وچوں ہٹ کے ایݙے شامل تھیا ہئی۔ اور اڄ میکوں بڑی خوشی تھئی ہے کہ اوندے عزیز و اقارب نے آکھے کہ ساکوں خوشی ہے فہد بھٹی کوں اوندے دوستیں نے جیڑھا عزت احترام ݙتے، جیڑھا خراج تحسین پیش کیتے، جیڑھیاں اوندے واسطے دعائیں پئے کریندن، جیڑھے اوندے نماز جنازہ اچ شامل تھئن، ساکوں خوشی تھئی ہے کہ پیپلز پارٹی نے اوکوں باقاعدہ اون کیتے۔ ورنہ تے لوگ آہدے نے جماعت اسلامی کرے تاں کرے، پیپلز پارٹی اون نہیں کریندے، جے یو آئی اون کرے تاں کرے، پیپلز۔ اڄ تساں سارے دوست نے، میں خصوصاً علی مراد خان دا، مرزا طارق دا، خواجہ عاقب محمود صاحب دا، سارے دوستیں دا انتہائی مشکور ہاں۔ میرا بھائی عارف آیا ٻیٹھے، حافظ جہانگیر ہے، سارے جتنے عزیز و اقارب دوست بھائی اوندے واسطے ہن، شاہ صاحب ہن، وزیر شاہ کوٹ چھٹے کنے، کیندا کیندا نام گھناں، قریشی صاحب آئے ٻیٹھن۔ انہیں سارے دوستیں نے انہیں نماز جنازہ اچ شامل تھی کے اور اتھاں آ کے اوندی دعائیہ تقریب اچ اور اوندے واسطے اے الفاظ آکھ کے ساݙے تمام پارٹی ورکرز دی اہمیت کوں ودھائے۔ اڄ ہݨ تساں سݨدے پئے ہو ندیم افضل چان صاحب کیا فرمیندے پئے ہن کہ یار میں ویندا پیاں ملک کنے ٻاہر اینجھے ویلے، نہ تے میں ڈی جی خان ہوواں اینجھے ویلے، میں جݙݨ ہی آساں آ کے اتھاں میں فہد بھٹی دی تعزیت واسطے حاضر تھیساں۔ ایہا کجھ ہوندے، جیڑھے بیچارے دنیا کنے چلے ویندن، انہیں دے نال کوئی ویندا نہیں، لیکن انہیں دے نال، انہیں دے واسطے ٻہہ کے ݙکھ دی سانجھ کرݨا اوندے عزیز و اقارب نال، یا اوندی شان اچ، اوندی آنر اچ چار اچھے الفاظ آکھݨا، اے ساݙا فرض بݨدے۔ اساں اپݨا پورا کریندے پئے ہیں۔ انشاءاللہ ایویں ہی ہمیشہ اوکوں یاد کریندے رہ ویسوں۔ فہد بھٹی ساݙے دلیں اچ ہے اور ہمیشہ زندہ رہ ویسی۔ تساں ہی دعا کرو، اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے، اللہ تعالیٰ اوندے درجات بلند فرماوے، اللہ تعالیٰ اوکوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ اوندے پسماندگان کوں، اہلیہ کوں، والد کوں، والدہ کوں، بھراویں کوں، سب کوں صبر جمیل عطا فرمائے۔ بہت شکریہ دوستو۔ باقی ڳالھ ایہا ہے کہ میلے دنیا دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ میلے دنیا دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ فہد بھٹی، توں زندہ رہسیں، ساݙے دلیں اچ زندہ رہسیں۔ بہت شکریہ تمام دوستیں دا، تشریف گھن آئے ہو، اللہ تعالیٰ تہاکوں اجر ݙے۔ زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ جݙاں وی ہجرت دی رت سنولسی، مکیں بدلسن مکان اپݨے۔ جݙاں وی ہجرت دی رت سنولسی، مکیں بدلسن مکان اپݨے۔ مکین ہوسن، مکان ہوسن، دیواراں ہوسن، اساں نہ ہوسوں۔ مکین ہوسن، مکان ہوسن، دیواراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ فصل محبت دی پکدی راہسی، فصل تاں چیسن نصیب والے۔ فصل محبت دی پکدی راہسی، فصل تاں چیسن نصیب والے۔ کئی لوک جھاراں اݙیندے راہسن، اے جھاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ کئی لوک جھاراں اݙیندے راہسن، اے جھاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ جݙاں وی شہریں خموشاں آسن، توں سوز عبرت دیاں کلماں پڑھسیں۔ جݙاں وی شہریں خموشاں آسن، توں روز عبرت دیاں کلماں پڑھسیں۔ توں روز عبرت دیاں کلماں پڑھسیں، بھوئیں دے سینے تے ساݙے ناں دیاں مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ بھوئیں دے سینے تے ساݙے ناں دیاں مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔